زول في اللوان. سلام حبيبتي. Bon, اساقي اثن ثلا la viande hachée daqui avec je l'ai épicé avec un oignon, un blanc d'œuf, le persil. اثن بدي غنخدمها شويه الدولماط ولا تواليم. هاثان مازال لا طوماط. سي فري ان خدمه الدولمه خلطها الخضره. لا نوقات نخدم الدولمه القرنون دولمه لي كورجيت واحد سان كي نسخن هذا باش كنما وين يبغى نادي يدمن طوماط وين يبغى نادي يدمن بوفرون ان بون دو تير او ان كارو يسميس و ان ان ارتيشو تسرن لي زارتيشو القرنون يوث سناث اترنوض يسميس لا كورجيت الكابويا القرعه. دونك القرعه اوجوردي والله العظيم فوالا ما عنديش فوالا عندي كونجلي دونك كونجلي سي با سا. دونك مثلا سويت داغ لا صوص ندولما. دونك ريغ دابور لي بوا شيش بونت دي لا كوكوت دابور هنا ثورة بونت شويه عاود ريغثن داخل داكي مي قبل ما هنا الرغ دمغت ان مورسو هكا كيغص ريغثي دادي يحمسوك ريغ دو زونيون كا ابري كل يوم شحال يبغى غادير لي زونيون باسكو ça donne du goût plus ريغ quelques boulettes تحمسنت avec les morceaux de nez et ياكل لي بون دو تيرنيك جي فيدي ريغ ثن داكي هنا جي لي زي فيدي ريغ ثن داكي pour ne pas les jeter. دونك داكي ريغ دوك لي زيبيس في الفلافر كان اشو حوايج الملح في الفلافر كان البابريكا شي طوح باسكو تشين صوص بلونش اتسنوض لا كانيل الدولمه تحمل لا كانيل سي تو. دونك ثورا ثان لا صوص دروس اسنوغ شويه بوامان هذا باش هكا انا نروح انا نعمر لو ريست دو دولما هنا انصومبل افيك فو فوالا ليك. دونك انا نوغالد لا فيوند هاشي نيتان هذا لا فيوند هاشي راه شويه لي زيبيس فلفل افريكان الملح وكذا لا كانيل الجو ان رول. دونك ثورة هذا روح غد ما تا بطاطات هتوالي هذا راه شويه داخل فوالا ترى هكا اون فيرتيكال باش كن هتعمره داخل هذا ميتشور هذا فوالا اتسرع داكي اروت ماس هذا نوغ الدماغ تايض هذا الدماغ شويه هذا الى قادي قيد شويه الى قال يفو با ترو لي رومبلير هذايا نزرع ثورا كسوم غلاي الله غالب بور سيغتان والله العظيم سورتو دي تمورت نزرع سكوسي اللي غادينا ولا غامكا نتا كان سليبو كان دروس. دونك ثورا ويجي ان زويره غنخد انا راه داخل لاصوص هذا. دونك حتى المقله داكي زداتي هذا انا نخدمها دوفون فو هذا. دونك هذا البطاطا باسكو البطاطا يك تعطيني ليجيرمون لو ريست دي ليغوم البوفر روج البوفرون 3 كولور ماشي ثورا نورمالمون دونك ثورا ثنا ريغد لي بون دو تير الشعله مليح باش تكمل تسوب فوالا حبيباتي. دونك لو ريست واقي نكمل البوافرون هذا انا ريغد البوافرون داكي هنكمل شويه ها سي با لا بين دو لي رومبلير مليح حتى تشطح لي زيبيس هكا ها يفو با لي رومبلير مليح هذا شي طح كان هكا هذا انا نشطح لي زيبيس هذا انا عمر داكي لا طوماط دوفون فو هاتان ندمك ان بتيت بول هذا انا تنر داخل ها هكا سي بون حتى تشطح لي زيبيس داكي سفله هذا نوض البوافرون ياكي الي لون دونك استخدمت اون لونغور هذا سالت كان شويه با فورسيمون قله حتى نوض تشطح لا كانال داكي pour donner du goût. مازال يوث ان طوماط تمشطح هذا راه توجور
لا كانيل. هذا مثلا هذا فوالا طوماط. دونك ذاكي شو خصن لا كورجيت. فوالا الله غالب لا كورجيت وثغر في الجدير وفي غارة زعما تلقرنون وسي تسخلط هذا باسكو لا مقادنين كيني قارن كيني ترى كان تخسيت البطاطا وحدس نو تلادي الدولمان الفوره كيني ترى كل لي ليغوم باش هكا وين يبغان البوافرون هذه يسخلط البطاطا بوافرون القرنون. هذا حبيبتي هذا ذاكي ويجي جو في با لي ميتر تو سويت. هذا رجوع البطاطا ني ما تسب. هذا اون فوا يفشمت شويه هذا او ندوريه. هاو حبيبتي هاو بعد ما طابت البطاطا دومي كويسون هاني درت لو ريست دو دولما البوافرون هذاك. هاو راكو تشوفوا حبيبتي شوفي سي ان ديليس. regardez les couleurs. Vous pouvez mettre ce que vous voulez comme légumes. C'est vrai ici il y a manque de courgettes. ضربت على frigidaire, j'ai pas trouvé, mais apparemment عندي congelé mais j'ai pas voulu mettre. Mais il me reste un peu de viande hachée, donc je peux après chercher de la courgette, 2 courgettes, et après je peux les vider, les mettre un peu dans l'eau pour voilà cuire un peu, et après avec et après mettre la viande hachée et les mettre après dans cette marmite. Voilà Habibati, donc Shahia Taïba, vraiment c'est un délice. Le poivron 10 minutes, pas plus. C'est pas comme les pommes de terre. Voilà, comme Shahia Taïba, Zulahmayam.